بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا. تو قرآن پاک دو حصے دا سلور حصے دیدے پوری دعا ختم کیے. ہر ایسا مشتمل پا الحمدللہ ددی جنا دو قرآن کریم دو مضامین درے میں سرا سورت سبا پورے رشپار سورت نہیں دیکھے عام طور پر مسئلہ بیانی کی دا رحمانیت دا اللہ اللہ رحمان دے دا رحمانیت دلان دے دو غٹ مسئلے داخل دی. یو دارے کہ رحمانی ولد تا محتاج نہیں اگا ولد تا محتاج نہ دے زوے نغاڑی نا زول نغاڑی نائب نغاڑی دیو جن د سورہ کاف نہ سورہ فرقان پورے بدام صلی نفی دے اتخاذ الولد. دویمہ مسئلہ پر رحمانیت کی سبب برکات پر کول اللہ رحمان دے مانس سب برکات وہ مالک دے برکات ور گئی. سورہ فرقان نہ آخر پورے بگیار مسئلے چلی گئی. دے حصہ کی اصل کی رحمانیت دالدار پر دو طریقوں پر حصہ کی اول دا صورت الکہف دے دیگر کاف والو واقعہ دے تو صورت حائلم ہوئی بل میرے حائلہ ولی حدیث کی راضی چدری صورت لستن سبب دے حفاظت دجال نہ حائلوی حیلولت تک دا بتا دجال نہ بچ گئی. تفسیر کبیر ضرور کو فضیلت کی لکھی دا سورت تیرے شیعہ سبون الف ملک او یا ذرا ملائک جد سر راغلو دیر دیر عزت سورت تے رب ددم قبل سرا فیسو جوبان دے اول دانے چمک کے معجزہ پیش کرے دے اس بات دا مسئلے اس بجواب کی دے شبہات ہو معجزوں مانے اور کل جانمانی بلکہ ابھی جمع یسو اعتراضی نہ جی وراش جوابات وہ رہے. دویم دار چمک کی صورت پاول کے تسبیح ددی صورت پاول کے بحمدی تسبیح ذات سر متعلق ہوا محمد صفات سر متعلق ہوا اور ذات مقدمی پر صفات باندھے ناغ صورت دینا مقدم کرو. در مدار چرمخ کی صورت پاخر کے حمد ہو وقل الحمدللہ کرا دری صورت ابتدا کے محمد دے داغے آخر دے اول یہ بل سر مربوط تھی. دارنگائے صورت پاخر کی صرف دان نفی ہو چلم یتخذ ولدا دے پاول کے انذار دے دا سفل کتا یردا اور آئے قباحت بینی جو لکھتا سے اتخاذ ولد خبر رکھتا ہے. پنزم لارے مخ کی صورت کے چکل دعوت توحید ذکر شو بتفصیل دی صورت کے داغے اس بات کی پنفی د علم الغیب عن عباد الصالحین شکور ہیں اصحاب کاف ہم پغیب نہ پیدل پیغمبر ہم پغیب پوینو موسیٰ و خضر ہم پغیب پوینو ذوالقرنین ہم پغیب پوینو پگم ربط ہجرت تے
سورہ نحل کی ترغیب و ہجرت تا، سورہ بنی اسرائیل کی ذکر و ہجرت دا نبی دے اخرجو توبہ سی، دی صورت کے دا ہجرت درے نمونے ذکر کئی، درے امثال ہجرت سو کئی لحفاظت الدین لگا اصحاب کاف، اصحاب کاف ہو چھے ہجرت غار تکڑے سر پارے کرے دا دین دے حفاظت دا پارے کرو، دویم ہجرت تے لطلب الدین، موسیٰ علیہ السلام ہجرت کرو دا دین دا طالب گی رہے پارا طالب علم نے کہا، دریم ہجرت تے لاشتشاد الدین و صد المفاسد، دا دین اشاعت اور مفاسد دا دین بندول لکہ ذوالقرنین چھ پمل کے ہجرت کرو، ہجرت ستی کر دے در دا دری قسم ہجرت بکار رب تسمی داؤ اہدنا کما ہدایت بنی اسرائیل بالکتاب وربط علی قلوبنا، یا اللہ زنون بانی ربط راولے لکہ ربط راوستے تا فضلون دا صحابہ و دا مریم اور صاحب توحاد جمیل انبیاء، سورہ انبیاء پورے دعوت صورت پر دو طریقوں دا، یو دا نفی دا علم الغیب دے بعد صالحین نا، اور آئے ماخذ دے اس پر اجتماعات 26 آیات کی ہوئی، قل اللہ عالم بما لبثوا له غیب السماوات والارض، غیب السماوات والارض کو صرف دا اللہ رہے گا، غیب دان خبر نشتا، دویم دعوی پر ہے کہ دفع شبہات الاربع بحال صالحین، سلور شبہات پر لڑکئی نیکانوں پہاڑ پڑا بیان دائی دا احوالو کئی، شبہات در قول لپارا ما خسر اول آیات کے ولم یجعل له عوجا قیما، دی کتاب لے شبہیں نہیں کردو دی پر اعتراضون نشرات لے شبہیں دینے گئی دا گئی جوابو نہ کری، دا ماخذی زویم دائے دعوے توحید کو صورت کے اول کے ذکر دا نہ آخر کے ذکر، اول کے رے الحمدللہ اور آخر کی بالکل آخری آیات کرا یوحا الی انما الہکم الہ واحد، واحد آنے چی بس یہ الہ ہے، گورا دا توحید دا تشریح دا پارا رد شرکیات کو کوئی کنا، رد پہ اتخاذ الولد بانی سلورم آیات کی ینذر الذین قالوا اتخذ اللہ ولدا، دی خدای پارا ولد ہوئی، رد شرک فی الدعا گورا سوال لسیات کے لن ندعا من دونہ الہا لقد قلنا اذن شططا، اصحاب کاف ویلو خدای نے سوا بند رامدت سے نشوے لے کے دیں، رد شرف العلم آخم غیر شپگی سے آج کے لہو غیب السماوات والارض، اب تر بھی واس میں پائے گئے سر رد شرف فی التصرف ہم نے ولا یشرک فی حکمہ احدا، حکم سے تصرفات رد شرف فی التصرف، رد شرف العبادات بالکل پاخر کے ہوئی، ولا یشرک بعبادت ربہ احدا، درب بند گئے کہ وسوک شریک نے جوڑا ہے، دیتا ہوئی رد شرک اعتقادی دیادی صورت کے رد اصل پائے کسان چاہ مشرکین بالعباد دی، مشرکین بالعباد بندگان خدا سر شریکان کری، یو سب دعایات کے ہوئی افحاسب الذین کفروا ان یتخذوا عبادی من دونی اولیاء، بندگان کا مددگار ہوئے کہ بندے یو عاجزی آپ مددگار نہیں کے رہے،
دا شرکیات با پری طریقہ رد کئی دا صورت دیتا تفصیل دائے توحید ہوئی. خلاصہ صورت دا مختصر چدری صورت اول کی تمہید دے اباد داغن اب تقسیم دے سلور ایسوتا پر رد سلور شباتوں کی یو شبت اصحاب کاف مبارکی اور نبی مبارکی بند جنات و حال ہوئی بند موسیٰ و خضر علیہ السلام بند ذوالقرنین. تفسیری خلاصہ دارا اول تمہیدی خبریں تمہید دے تم آیات پورے بتایا تو نہیں دیکھیے دعوت توحید اول پیش کی الحمدللہ اور ذکر دا حکمت دا نزول قرآن. قرآن سر پادا بھلے لیون ذرا و بشرا اور پائے کہ زجر دے تو اتخاذ الولد سلورم آیات کی اور آئے قباحت تقریب دنیاوی وما تم آیات کی ذکر گئی مینس کے تسلیم لا اور فرق تسلیم پگم آیات کے ذکر دا بیادن ہم آیات ناول ایسا شروع دا یو کم پنزوس پورے اب یو کم پنزوس آیات پوری پرے کی دفع داول شبے پا بار دا سابقات ہوتے دن ہم آیات ناش پنجشتم آیات پورے صبح تذکرہ وجال تتوفا داتو دفع دا سابقات پا بارکی دا شبے پائے کہ نفی دا علم الغیب دا نبی صلی اللہ علیہ وسلم نا سلیری شاعت تو شپگی شاعت تھی پیغمبر پا غیب انہوں نے پویا غیب دان صرف اللہ ہے. دے پسی سلور تفریات ذکر گئی تفریات ارباور واقع صادقہ کو شپگی شاعت کے یہ تفرید اب لہو غیب السماوات والارض وہ اشتہاد کے بلد تفریح وقت معافی نہیں لائے. اتیشتم آیت کے دریمت تفریح وقت دے نفسد یو کم دیرش کے سلورم وقل الحق دیتا تفریحات ارباؤ واقعہ صادقہ ہو آئے پسی تفریح اخروی بشارت دیں یو کم دیر شاعت تو دیر شاعت کی بیائے امور مسلح بیان کری لإصلاح المنکرین امور ثلاثہ اصول کی منگا ویلو دا منکرین دا اصلاح پارا دا دنیا دا تزہید سر متعلق درے بیانات پیش کی درے. یو بیان مطلب بدائی کہ محبت فی الدنیا سبب دا ذاب دے فی الدنیا دعوی شروع کئی دا مسلنا دو دیر شہادنا دو دیش نو گورے سلور سلیخ پورے دا سرے ہو دا دنیا زمین دا وجنا پشر کے مبتلا ہو نو دا خدا عذاب کی تو دنیا چرائے خبر بڑھائی کہ دنیا قلیل و حقیر شیر تین سلیخ و شپک سلیخ حیات کی زینت الحیات کی دنیا دردے نہ خوب باقیات پشیر درم بدائی محبت دا دنیا سبب دا عذاب اخروی لیں اگر وہ سلیخ خط سلیخ نہ سلیخ حیات کی قیامت احوال کا ذکر کری. دویم ایسا صورت دا دا پنزوس حیات نہ پنزوس پورے پر ایک جواب کے دویم شبے پبار دا جناتو کی پنزوس حیات واقع دا آدم و دا ابلیس دا دے دا پارا پیش کئی با دا جدا مقصد دوستا واقع عادت ہے دم دفے دشو بھیڑ پارا تخویف اخری بیانی دو پنزوں سے آج کی رد پہ شرکاؤ مشرکین نادل شرکائی دے پسی سلور زواجر دی لکمخ ایسا کہ سلور تفریعاتی دم تک زجرون دی سلور پنزوں سے آج کے انسان اکثر شہن جدلا
پنجا پنجوس کے مامن الناس آئمینو شپک پنجوس کے وإجاد الذین کفروا بالباطل وہ پنجوس کے ومن اظلم من ذکر بآیات ربی یہ ظالم دے درے میں اصل صورت اگر اشتیتا آیات نہ دعا کیا پوری واقع موسیٰ علیہ السلام و خضر علیہ السلام جواب دے شبہی رائی پبارک کی بھئی جواب دے شبہی و دعا کیا آیت کی اصل کی ذکر کئی آخری آیات وما فعلت عن امری داما بخبر اختیار نہیں کری وما فعلت عن امری زدین نم خبر خدا علی اب سلورم ایسا ہو گورا سلورم ایسا کریو کریو آیات بوریں پدے کی جواب سلورم شبیر پبار جو ذل کرنین کی دریاتی آیت نا داغ واقعی سے ختم کی ناصر کے تخفیف اخروی سلم آیات آخری رکوع سے رہتے تب تتمہ ہوئی اول کے تمہید مقدمہ اور آخر کے تتمہ تتمہ سمانا دائے دو ٹکڑی داغے اول متعلق دے دو صبح تو اول انو سرا اور رد بھی تو شرک بل عبادت شرک بل عبادت شرک مانے شرک بل عبادت دی چاہ کی بندگان خدا سر شرکان کری وہی شرکان کری دا گنیش دا واقدار دی وہ تو سریف دی یہ سب دعایت کی بار آئی اور آخر بدن رکو چلے کا نا لو کانت بحر میں دادن نشورو ناغا متعلق دے دو صبات درستنو سرا تو گو رہے پیغمبران پا گئے ببانے نو پویا ذوالقرنین پا گئے ببانے نو پویا آخر بے ختمی پا صداقت رسول پا دعوی توحید باندے سورت کے میں امتیازات کی تفصیل دعا خیر اصحاب کہف ہوں تفصیل دعا خیر موسیٰ و خضر علیہ السلام تفصیل دعا خیر ذوالقرنین شدہ نور سورتوں کی نشتہ تفضل صبات والے دو پر توحید تذہیر فی الدنیا و خاص مثال رد پر مشرکین بالعباد صالحین رد شرک علی سبیل العطاء شرک عطائی و ترقی لا شرکوں کے براجی بسم اللہ الرحمن الرحیم ولم داغ اللہ چلا کف الہ ولا ولد لہ ولا شریک دا سورت پر مقصد بروائیں رحمان ذات تے قاضی بادو بندگان روان کری پاو زخ لاروان نے پینزال الکتاب واضح لار رحیم ذات تے بتفضیل من اختصو بالسؤال والتوحید فضیلت اور کیا چالر جکم مختص کری فحق بانے بتوحید الحمدللہ دا پاڑا دعوی توحید کہ مرکز دے دخل کو تو تمام مشرکین دے شرکیات کو غلط دپارا ذکا مانا تمام صفتنا دخدائے خاص اللہ العظیم دخدائے صفت چرے اصحاب کہف لنشترے موسیٰ و خضر لنشترے جنات لنشترے نبی لنشترے ذوالقرنین لنشترے نا مطلب دے الحمدللہ تو صورت بدی طرح ہونی پڑی بانی اور دلیل وحی پیش کی لیکن سورت کے اصلی دلائل نشتا دا ترغیب القرآن اصل کی دلیل وحی اغذات انزل علی عبدہ الکتاب کبیر دے مقام کے مناسبت ذکر کرے دی سورت کے انزال ذکر دے انزال کی دبر نکی نو دے سرا حمد مناسب دے الحمدللہ اور پاور سورت کے اسراء ذکر ہوتا نا اسراء کو دلان دینے کی نہ صرف تسبیح مناسب ہوا ذکر تک سبحان ویلو داس ذات تے نازل کرے پابند خپل بانی کتاب سنگ کتاب دے ولم یجعل له عوجا دائم ماخذ ہوگا
خلق لوگی پریبانے اعتراضات کوئی صبحات کوئی ودے کے لیے شکون گئے کم نہیں ہوئی نہ دے گردن اللہ دی کتاب لڑے کگلیش سے ہی بلقائے صبحات دیکھ کو گوالے نہ راضی شکون پریشانی سی رات لے قیمن من جعلہ قیمن یا حال لے قیمن دیکھ لک دے بدلیل نصران قیمن بالحجج دا مضبوط کتاب دے دے دلیل نہ پیش کئی دخل کو دے شبہات کو ردو نہ کئی دا خدا سی کتاب دے دا برات الاستحلال سے دفع شبہات خدا کتاب سے پا رہے حکمتی نہ ہو رہا دے دے انذار دا پار دے دا تبشیر دا پار دے یرا اور کولو زیر اور کول دے دعاو کے درد رسی دا پکار دی یرا اور کون کے سوک لے یرا چال اور کئی او یرا دستسیز نہ اور کئی ادریسی دا پکار دی بشارت ور کون کے سوک لے بشارت چال اور کئی او پس شیبانی ور کئی مبشر بھی مبشر لہو منذر منذران ہو اور منذر بھی دریزی چیزوں پکائے لیون ذرا باسن شدید من لدنوں یرب اور قیدہ کتاب یادا بندہ دو سخت عذاب نہ چلا اللہ دا طرف نہ رہے دو خبر ذکر سے منذر سرے دا کتاب و بندہ رہے منظرانو سرے دخدے عذاب دے یرا چال اور کئی یہ غلے شروع سے بردوان خبر ہے روز ٹوکڑا دریم سے دلتلان بیان ہے وہ لے آگے تو تفصیل تاجت سے زیر چال اور کئی زیر بور کی دا بندہ کتاب ایمان والو لرام آغا چامل کئی نے ددی خبر زیر شدیلا جرن حسنن خیستا جرد جنت وہ سوا پائے کہ ہمیشہ ماسسین مراد خالدین دوسری ذکر کر مبشر دا کتاب و نبی رے چال بشارت ورکی مومنان علیہ ورکی جنہیں کمالی پچی دسشی بشارت ورکی دا جنت تاج رحسن اگیو خبرم مکہ نہ پاتے وا یہ انذار ورکی نو چال ورکی اگر رست پریش ہوا وہ انذر مکہ لفظ معاد کر کہ مفعول انذار و فکر کی خواہ قرآن یرا اور کئی مسئلہ بیانی چاہتے بیانی یرا اور کئی آئے کسان تچوئی اتخذ اللہ واللہ گوروی داسی پاگلان سرے چاہیے خدا تعالی ولد نسبت کہیں کہ اللہ زاننا نازولینی والے خدا غیت اختیارات پارے لینی دائے دو گزن بابائے گردولے بل دبادی گردولے بل اختیار اور کرے بل بل مین محبت پر بنا اور کرے دا سے خلق دی پدے قرآن جرول پکار دی قرآن دائی پارا منذر دے انذار دا توحید اور کئی ولی اور کئی سدیل را پدے قول ددی باندے سدلیل دیوئی نمو خود پلار نکنا اور ادری کنا وانا دا پلارانے میں سدلیل نہ ہو پلاریں بے دلیل روان ہوگا چاہے ورا قرآن کی جملے راضی جواب سوال پیدا پیدا جدا جدا زب دلیل دین سے دور گناہ ہونا رسی چل نانا کبورت کلمتم تخرج من افواہم غٹا خبر دا چراو دی دید ورو خلونا خلے وڑی جو خبر پہ غٹا کر کار خدا خراب دے وڑے خلے نہ وڑا خبر پکار کبورت مانے ڈیرا بدلا کبر پا قباحت کے زاد واڑا کھلا ہوا گھٹا خبر ہے اکرن سے ناروائے ہوئے آؤ کہ نہیں یقولون الا کذبا دی نوئی پر خلو مگر دروغ وئیم کہ وڑے خلے نہ گھٹا خبر ہوئی نہ خود دروغ ہی کر نبی پہ خبر ہے ادا سنگ خلق دی پری شرک اختشی اللہ والا تسلی اور کئی فلعلک باخع نفسک علی آثارہم لعلک مخکم ویل استفهام مانا غرر
آیا تو ہلاک زان خپل پدی پسے چی مان نروڑی پدی خبر بانے اصفن دا غم دا وجیم تو دمر زان خپکے چی زان مرکے چی دی نمانی ننی منی سر اخرج سی کئی تے سکے گا مسئلہ خطا رسول نبی تے تسلی باخے بخوی قتل دا نفس غیر زن تو غصے دا وجن چی سرے زان بانی مرے بانی لاس کی دی مرکئی دیتا بخاوی اصلی نلعن لکا قاتل باخون نفسک محلکن آیا تو زان حلاک ہے پدی پسی دا غم دواجی کہ نمانی دا خبرستان ندی منی کنن زان مالا کا دلیلو پریبانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیر محنت کا دا محنتی سے بھی تسڑے ہوئی کہ بس کا کن سورا محنت کے زان مر گئے تو نہیں منی کن انا جعلنا مع الارض زینت اللہ دا تخویفوں اور پرے کے آگا امتحان ذکر کی کہ پریرا کا پکے گا مور پکے جب امتحان کو ہم نے امتحان کے بسوک پاسی نسوک پر پھیلی کر یقیناً رسول آئے چی پزمک کے ڈول لپار دزمکے دا فصلنا دا مالونا وغیرہ دا ڈول لے دل پارا چی پتی ازمیخ کو ہم چکمی اور ددی خیستہ عمل والا رہے بیا احسن ناگا دیر عمل تر عجت نشتا چی دیری تسپیہ رہے خو خیستہ عمل کوا چی پائے کی توحیدی پائے کی اتباع سنتی اور یقیناً خام خواب گرزو ہوں گا آغا سیدنا چی پر ازمکہ چیریم میدان صفان من یو وقت براشی چی ازمکی دا غرون امرونار سب ختم شی بنگلے منگلے بختم شی دا بے اطاف میدانی فیدوی مستعیب من الارض میدان جرز ویلی کی آیت تا چی بے بوٹی بوٹے موٹے پکیس نہیں چاڑی فاسی ام حسبت ان اصحاب الکاف والرقیم دیدن اس مویلی جواب داوری شبے شبہ سنگئی دیکھے شبہ اصل کے مشرکین و بنائی پو امور خارقہ للعادت دا قانون دے دی کلے چ اللہ یہ ولیلہ ناشنا سکار ور کی کرامت ور کی یا نبی را معجزہ ور کی نو دیوئی اگر کنا خالی نے اختیار اشتا کنا ذموار دے واقدار دے کنا غارو تے دغا چلن تا جو کرو مشرکین والے تپوسو نکول دا صحاب کافو کسے نہ تپوس لے نہ قرآن سے کسے کو لے نہ آغی تپوس پدے نیت بانے کا چت گورا نا زولی نہ مانی اتخذ اللہ ولدن ولی دا صحاب کاف دخدے نا زولی نہ اسا سنگ نازولی دا سی نازولی دی چی 300 کالا سدا پاسے 300 کالا پسما کمانی پراتری گورا خوری کی گی نا وینی نخوری اگورا اوگی کی گی منا اتگی کی گی منا گورا کنا دیتا ہوئی اور بیایا خدای را بیداری اب بالکل روغ موٹ دی اگورا نور پیم چرتن لگی اگی دڑانیم چرتن نخوری شرمخان منظرین نخوری اور پکڑ کی دی دینا پتہ لگی چر دا خالی ندی خان اصد دینہ غفتل غاری واقدار دی ہندوستان کی دا رسم شرکیش طرح کہ وہ ککوڑی شکرانے ورکی دا صاحب کافو پنون مانے شرک شتا کر یوم الکنین بلکہ اشتا کر در تمجی دا صاحب کافو دا نمونہ زان لپنڈے پویو تارن سفر کا اس طرح کسی بنا خان سفروک دے بچے خان یہ تاریخ کی بھی کری چل جو کرے شیطان سپاجی طریقوں زور سے نہ پری زور سے آگا سی تازہ کئی ناشنا سیزن نہ دیدہ دلیل نہیں سی کرامت دی دلیل کئی دا قدرت دا ولی گورا کنا را دے خالی نہ سی چلستا بس دا واقعہ دے جواب دے سو خلقو شکون سرن او بات ہے حاصل جواب دے سی حاصل دے جواب دے دے ابتدا نکانو من آیاتنا قالوا ربنا فضربنا ثم بعثنا بیا رست بوئی زدنا بیا ربتنا وہ گو رکھا
ټول احوال د دې چې کم چې ناشنا حالات دی الله وی دا ما ول ور کړو د دې په څه اختیار هونو بیا ورته توحید په مسله باندې ځان قرباني کوي توحید مسلې د هجرت کوي اته د خدای سره شریک یو ولی توحید په اړه هجرت کوي دی هغه خدای سره شریک جنډې په واچي آخر کې وایي د ټول لپاره یو خبره پورا دا سابقات چې کله ودو آیا دی د دنیا د حال خبرو آیا دی د خپل حال نه خبرو نو خبر کنه په غیب نه پېدل نه چې په غیب نه پوي تعالی وستو کی مړه نه غیب دان دي نه کار ساز کرامتونه و چې کله دی ژوند دیو دا نه صدا نه معلومی چې دا د خدایانی کنه مختصر دا سابقات کم دور کیو دا د عیسی علیہ السلام اور دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پمینس کے پر یہ دور کیو دا دیر دور کی ترشیح دا دور دا سے خلقوں کہ پرے کے دیر نیکانو غرون تا ہجرت کرو دا ظالمانو یہودیانو دا لاسنا مولانا رو مسنوی چی سڑے گوئی دا تو احوال راوڑی دی یہودی ظالم پر آگئے نئیسان معاہدین کیوں آگئے دا سکڑن نو دا سکڑن نو دا سکڑن جو بغیر اصحاب الاخدود واقعہ نہ لگا غم ددی واقعہ دا ہوتے دا عیسی علیہ السلام دورو درے سو کالت ترشی حضرت عیسی نرستو دین د عیسی خلقو بدل کرے حضرت عیسی د خدای نہ دولے گنو شرک شروع کرا مخلوقاتو یہودی ظالم بادشاہ اور دقیانی سے اور کرے دا یہودی بادشاہ مسلط ناغ شرک کو پاگمل کیا خلقوں کے شرک شروع کرو دا زوانان پیدا شل دی یو بل او بل یو بل و توحید بانے پی جن دی دا خلقوں نے اجتناب کرو پڑھر بانے ناستو بل دا غیر کولے پڑھر ناستے بل دا بل یو بل تیچیلے علکم گا مزدری جو خواہ دا خلق سب مشرکان دیئے دی خدای پر توحید بانے را جمع کرو حالکہ چار کالے جمع یونو پاس ہونے چیزیں چرا مسئلہ کیوں کر مسئلہ شوروکڑا پا مل کے چسے پدے مسئلے کولے رپورٹ پہ ہوشا دی زر رپورٹو کی کنا چیزتا شریان را گئی شری جو کڑے رپورٹ بات چاہتا ہو کوچی شریان را گئی ورفتاد دین نمانی تاتم مشرک ہوئی تاتم کافر ہوئی پیش ولاغت راولے مالا اگر تو پیش ولاغت ہے چکم انٹرویو کرے دا اگر دے رفا گئے انٹرویو دا ناغا بروس تو پیار لسوال نسیاد کرا دا نہایت کامل توحید پیش کرے دا کہ تو خدای بندہ خدای جان یری کی نا بادشاہ دی دقیانوس کی کہنا سی اگر تو یہ درے کہ دا بو گئے اور اے پویا کہ اے پلارانو اور بلو کی بیامات پیش کے زپوشا دی پوشا ضمانت پاندے پرے خود دی چی بار رالا یا جدا کینا استا چی وست دی وست خو یا رست معلومی یا دا خبر چی منگا پانسی کئی منگا پا گٹو بانی سنساری یا بمگا دین شرک تواپس کئی دے دو خبر کے ویو خبریں نو خند چی ہجرتو کو مخیرہ سے مشران تیرشیری غارون تا ہجرت کرے زی چنگم تو کر وہ یہ خبر ٹھیک دا بس زی چیزو روان کیوں ہے سپیم ہوتا روان سے دا سپیم دے خسڑے ہوتا معاہدین و مرگر ہوگا قرآن کی ذکر رہا ہے اگر سپیم خیل دا مشرک نچر معاہد مرگر اسی قرآن کی دعوت تذکرہ دا نیکان سرکی کر لار بس پخار کے خدای ادکڑل پر پاس ادریسو کالے ادکڑو جوندی ادو کنا پائے کے دیرے سے کرامتوں اور کڑی سے حفاظتوں نے کڑی جے روچت کرل داری حال ذکر کو دیر پارے سے پتہ خلق تو لگی دو مسئلو یو درے مسئلے پتہ لگی کہ غیب دان نہیں بل درے مسئلے پتہ لگی کہ دوبارہ جون حق دے خدای کولے بس دا دو مسئلے بس دے حاصل دے اصحاب کاف تولے غار کو تجری کرنا
غار کے وہ سید الغریبان تا توحید دا دعوت کل سڑے غارون تزمہ کی تبو لاندے و پخور کے پروتے رقیم و تولے ہوئی پدے کے مفسرین دیر سے اقوال پگ اقوال ابن جوزی نقل کئی لیکن غور قول پڑے کی تاریخ پلیاز دا چون کے کم مسئلے سے تاریخی کر ناغل تاریخ پر نظر کی قتل خی کہ خلق کی تصدیق کئی گا تقسیب ہونے کی تاریخ قدیم پرے بانے گوارے جب تورات کے دیکھ کلی دیتے راقیم میں لو اداد کلی نمو کم کلی نے چاہ صادقہ پارشیوں دادا وزین نمو ادا واقع پر روم کے راغلے دا روم کیوں دا روم دے اس لئے انگریزان چیزی کہنا اد کی داغی پجبہ بانے دیتا ہے پیٹراوے آغا وقت کے عرب چکل لارو دو حضرت ماویہ رضی اللہ عنہ زمانہ کی روم فتح کنا نائی ولنوم کے خود بطرا دکا پیٹرا خواغا وہ سنی عرب ہونو کن ایو سمار بیوے تے میں نشوئے لے تیم پکے نشوئے لے بطران میں والا کے خود جزیر قادسیہ اور توئی خلیج قبا داغی شمالی جانب بانی او غرب ہے اب غر تم رقیم ہوئی بس دا تاریخ سمجھے گا دیکھ سری تختہ پلان کہے امام بخاری دم بس درک نہیں معلوم سے درقیم پر تفسیر کی رات درے اتانو کیا وہ سلے پامل پیش کرے دائی تفسیر نقل کرے ویسا محدث مرد تفسیر کے ذکر تو پر یہ برا نہ پوئے اگر درقیم تفسیر دا شور ہوگا ام حسبتان اصحاب الکاف والرقیم آیا ستا گمان دے اے مخاطب چا غار والا اوسیدن کی دکلی د رقیم نہ چوتلی ہوں قانون میں آیاتنا عجبا داؤد دلائل د توحید زمین ډیر ناشنا دا گمان دے نہ دا ډیر ناشنا نہیں د دینا ناشنا ناشنا دلیلو نشتر اسمان نے پیدا کری زمکے پیدا کری باران نہ وری دا ناشنا دلائل خدا دی دا سدما ناشنا کار ہونے خدا ثابت کر آیات نا دا زمان توحید دلیل لے خلق لگی نو شرک نہیں جوڑے قرآن کرتا ترتیب نہ اور کی واقعہ بلکہ شبے رد کولی مقصد دے کنا اول نہ ددی عجز پیش کئی دا عجز بندگان خدای تا محتاجو سرنگے تاسو تا خدای سری شریکان کوئیں کلشی پنی حاصل کرا دے زوانانو غار تا دی غار تا پنی حاصل کرا فقالوا ربنا آتنا من لدنک رحمتا دار مہاجر دعا رہا ہجرت دے کو دعا کا چرابا اور آتے منتا خاص دخپر طرف نہ رحمت دے کسرے صبر راکی صبر یا اللہ مولے صبر راکیم یا اللہ مولے مضبوط والے راکیم زکا جگران کار دے چی سڑے زکا مفسرین لکھی داد ماداران زامن دی مادار خلق دی پا بستروں بانے پا نرم نرم کٹونو بانے آرام پریخے اور جیوز پخاؤ کے بس سمجھی کر نہ خدا منک لگ کے تھا بل داؤ کے وحیے لنا میں نمرنا رشدم پورا را کے مولا زم درے کارنا رشدن فیدے حیے لنا میں نمرنا رشدن سمانا اجل امرنا رشدن کلا امر دے کسرے مفارقت الکفار نیشا پوری ہوئی منچے دے مشرکین نہ بیکاٹو کو یا اللہ دامن لا سبب در رشد کر رہے سبب در گمراہ مگر رہے دے نہ خدا منتا صلاحیت راکی فیدے راکی وضربنا لازانم فی الکافر سنین عددا وضربنا من ضربنا الحجاب صدا مانی مفعول پڑھی واچل ہوں گا پردہ دائی پا غگنو بانی پکار کے یوسو کالام
پردا چول سمن ادم کړل الله ودکولم زما کارو دا یو څو کال ساتلم زما کارو د دې اختیار خنو پکې ثم باسناهم بیا موږ راوچت کړل الله دا بیدارولم زما کار دې دغه د دې اختیار خنو بیدارول الله ولقیل لنعلم الحزبین السالم لبسوا امرهم دیر پارا چیز تاسو تو خیم علم سید اظہار کہ کم یو دے دول ڈالو کے خیادون کے وہ حاضر نراشدی سارشو پہ اعتبار نمودے دول ڈالے پدی کے جوڑے سے رس برازی کر مجاہد دا قول کرے کہ دول ڈالے پدی کے دن ندی لسمیات کے راضی برسو یو ڈلی ویلی لبسنا یومن بلے ڈلی ویلی چپاز یومن آیا دے دول ڈالو کہ کم یو پاکی قد پوئے دے پکیو نا یو نے پویا اللہ عزت تاسو تخیم چا اولیاء نہ پوئی گی پغیب باندے باس نام دامان تفسیری جواب کئی گورا دعائیں کرے دا ربنا ضربنا گورا اللہ فرمائی ماتا محتاج دی پا خوب کے ماتا محتاج دی پا بیدارے کے پا غیب انہ دی پویا تے سنگ ماسر شریک ہے فامنگا بیانو پتابانے خبر دلیم احفاظ چلے گا نا یا خو اس میں تفصیل لے خو کشاف والے ہوئی جس میں تفصیل مو آیا دا پہلے ماضی ہوا ہے کم یہاں دور ڈالو احتا لما لبسو آمدان شماری حاغ لرائی سیدی سارشو پا مودہ کے کم یو ڈالے تو مودہ یاد دا یو دا یاد نو منگا بیانو پتابانے خبر ددی پریشان یا بالحق دا حق دا مسئلے دا پارا خدای قصہ بیانی خود حق دا اظہار دا پارا بیان اسے اب تانا نہیں اگر دعو انہم فتیتن یقیناً تازوانان ابن کثیر و عبداللہ ابن عباسنا اکثر دا خدای دوستان چی اغزوانان بوڑاگان کم کم ایمان رو کم بوڑھا کو ڈیر چکل پشیر کے بجال کی لویشی اور ایک کلچی کا اوز دی زوان تا ولی نہ ہوئی کہ بوڑھا سی کنا خراب پیش نہ پوئی کنا وی داو دی اللہ ہے انہوں فتیت کنوائے زوانانو اولیاء زوانانو مکن ایمان پخبر ربانی ساتھوں فرد یقین و توحید اور پاک کڑوں گا دی پہ ہدایت باندھے زدناہم خدا خلق ہدایت ایمان پر رب بانے مو مانے قوت نظری کلکو زدناہم خدا قوت عملیم کلکو وربطنا لا قلوبہم اسقامون خلق نے کردائی زونا کلا چود رے دل بادشاہ تاہم ربطنا لا قلوبہم اسقامون دا ذکر دا چے لکان دی زوانان نازولی بیشوی دا بادشاہ ظالم پا مخ کے بانے ادرے دل کو آسان کار نہ پی رفی کی رسڑی زرے رفی کی مسئلہ نشی کولے اللہ زی چکلک کم نانک چکی ربطنا دیتا کرامت بھی دائی دیتا استقامت بھی چود رے دل مقامت دا بادشاہ تے تپوسو نہ کئی مر ربکم تاسو رب سوک رے اگی رب زمگا حاجت روا زمگا مالک زمگا مالک داسمان انہوں دزم کے رے اگر رب دے منہ خبر رب نمن بادشاہ اور طبیعوے چیزر ٹک دا نور بزرگان چی دا رب ندی لیکن لائق دا بلن خودی کر دی تکرامت دب سوائے نو خیر دے اغینا لن ندعا من دونه الہا کرے منگا نبلو دا لانا سوا بل مددگار منگ اچھا ترا مدد سنشوئے لیا دریم آگا ایزا کہ یو سڑی ہوئے نس چل لے کہ یو سڑی چیا پیر بابا نس چل کی
چل کی لقد قلنا اذن شططا یقیناً ویلی بھئی منگا پتا ہو کہ خبرات حق نہ لرے شطط ہوئی بعیدن عن الحق افراطن فی الظلم یا تیب دا ظلم خبر من کری افضل وی ظالمی جسو خدا نہ سوا بل ترا چگے ہوئی عظیم پہ بل اعتراضوں کو چستا خدا مشران چری دی چر خدا نہ سوا نور تچگے ہوئی دئی مبارک ان کا خیال نے دانا من ایسا ارے دا قوم دے زمگا مشران تفصیل لکھی وہ انکان وسن منا زمین مشران دین ولی اللہ نہ سوا مددگار ولی دین پیش کیا علیہم بسلطان بین فحقانیت ددیا لہوبانی دلیل خکارا کہ مشری امت دلیل غارو انتے دلیل رخی کر تو سلطان دلیل سرا سوال دار زار دلیل دی سر نشترے بے دلیل اور پس زکن کشر تاغ مشر دے وی ننا فمن ازلم ممن افترا اللہ کذبا سوگڑے لے ظالمی دا چانا چی جوڑی پر اللہ وانی درو پس ظالم پسی لرش مظلم پسی کہ بے دلیل خبری کی بات سے ایزا خوڑے بے دبا خلق اوزے ہوئی زید بلد بیا پیش شیخ گورم بلد دیچ بار کر جدا کر جرگہ کوئی اخپل تنظیم حکلت دے وَإِذَا اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ داسر مانے قالوا فی ما بینہم قرآن کی دیئے کل چتاسو ددی نڈڑا اکڑا خدای کسان نے چیدیے بندگی کئی دخدین سوا اغم والا نہ مانے نزاؤس پنائی حاصل کئی او غارتا بس دیکھو نشتر بچاؤ کا گورا آسو پٹی کی نہ بڑے رست برازی رست دی ہوئی دا خلق سے یا من سنساری یام دین تواپس کئی شرک تواپس کئی دیو وقت دین حفاظت پکار رہے دیو وقت دین حفاظت دپار سڑے اجرت کی نو لازم ہے دیر بدر کی تاسو رب رحمتون اقبل ینصر من دیر بدر کی پارو آرو رحمتون بدر کی تیار بدر کی تاسو درے کارنامے فقن آرام تیار آرام بدر کی زید آرام بمدر کی ہجرت چچا کرے نہ خدا رحمتون اور کری ہجرت چچا کرے خدا ولد آرام زینت تیار اور کری خود توحید دپارہ ہجرت تھا لاڑل غار سے لاڑل غار کے سملاست ادشور مکہ قرآن ویلو وضربنا علی ظالم اللہ فرمائے ما ادکل اس ددیو حفاظت تے بے حفاظت تک کرامت میں لکھی جندو اللہ پر دوستان بچ گئی کر سنگا دنور نے بچ گئی این ابتدا انوار شکل راخی جی تظاہران کافم ذات الامین کگی جی دائی دقار نخی طرف تاہم تظاہر سی کگی دل سی طرف کتی اور دن نور لالن سی گرمی نزی وَإِذَا غَرَبَتْ کل چرانور پریوزی نو تقرضهم ذات الشمال پریگدیم دی لرکین طرف تا قرض مانے دل تتر کولے بخاری کی لکی ددید ترون شمال طرف تواوڑی قطاڑونے لگی بری باندی اور حال دارے شدی دی پیو میدان کے پارت دے کہ میں نے ہو تو غار نام پجوئی غار تھا میدان تھا اس بعد خلق ہوئی داولے وی دا ذکر دا غار خلق سے رکھنا دا سر شمال تا ادیو قادیو خواه تا دیر رکھئی نو چنور دا سی پروزی نور راخی جی نو تفی دی تا دن نزی او چی پروزی ہم دی تا دن نزی زجاج ویلی دی چنب دیتا جد نشتا قرآن پخپل ہوئی ذالک من آیات اللہ کرامت ہوں منو وہ تو ولی اختیار نہیں برے ذالک من آیات اللہ داد اللہ دا قدرتنو نقران کہ فجوہ کی بالکل میدان کی ہاتھ دارے چنور پہننے لگی بمنع اللہ عنہم فکان کرامتا داری کری زجاج خدای بچ کری بس
آسن چ اللہ تعالی اطلاق کی ہدایت ورتو کی بتا محتدی ہدایت نومی آسن چ اللہ بیلاری کی او بنم میں تاغلر ولی مرشدان سوک دوست ہدایت بولتو کی دلاریں پلار بیراولی مانا صادقہ فتخدہ ہدایت کو مشران ددی چوکنا اگر خدای بیداری کرون دی نشو پدار کولے بیا بل کرامت گورا دیتم حفاظت بل تو بل گمان کہے پری بانے بیدار و حالداری چاہیے ادری داول ذکارو راڑو منگا دی لرا کی طرف و کم طرف بانے وَتَحْسَبُهُمْ مَا قَازَهُمْ رُقُودٌ دی خود دو لیکن تاسو پر گمان کی گی دا بیدار دی داولی دا گمان کی وَنُقَلِّبُهُمْ داو بمان از گمان کی ذکر بیدار کی گی چیزے دیر آروم راڑوم کم سڑے چی دیر اوڑی سڑے ہوئی من دا دنن ایسی زانی دکڑے دیکھا وصال کدا سی ووڑی دا وصوڑی دا سی وجر گمان دا سنے وَنُقَلِّبُهُمْ دا نوا کہ باجوی دلی سرگے دا سی غڑی دلیوے او دون سکوی تابق دو گمان کوئی گدے تو ساجد سے اور پسی قرآن پقلا وجہ ویلے ونقلبهم ذات الیمین اللہ ما آرول راڑول خی طرف تا چین طرف تا دیر دیر ذکر پتا گمان کو دو حال بیدار و حال داری چودوں وقلبهم باسطم ذراہ بالوسیل سیم والسراؤ کاری ستے و قلب السید اس قلب الحراست سے دار چوکیدار اسپیر پیر ددی غوڑا ان کے ریخ پرے لے چھے او پر درشل پیر کے دیر خشی خودن نبین پرے دے بار پر درشل بھی ناکہ زید درشل لے پاسمان میں آگتا لے اطلاع تعلیم اللہ مادہ سے بچ ساتے لی کتو اور خارش اے مخاطبہ نشاب کی تدینہ پتیخ تبانے اور ڈک بشی ددینہ بیران سوک دیاری نال تنشور دے داسی او حیبت وانتا داسی او روگو اللہ پلو دیا ہوتا روب ورکی کنا خلق دے پائے بانی جائیری والے نشید لے داغ وقت کی چکل دیو دو دا حال ہوتا وہ سے خراب بیدار کو وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ كَذَلِكَ زمان کما انمناهم وفعلنا بما فعلنا نو كذلك بعثناهم ما ذکرهم ما سرداو کړه داو کړه دامه وکړل بیا موږ راپور تکړه دي لره د خوبنا دې د پاره چې دی قرآن کې یو بل نه تپوسو کی یو په کدا پیدا نو تپوس فائدہ نه رسی نفسي تپوس کے دن تفریدا مخ کیا غیل للعالم ای الحزبین صالم الذی سو مدام کہ تپوس شو تاس پتہ لگی شری بغیب و نبی پویا اور تکول کی حکمت الہی د توحید مسئلہ کو دلو وګورا کنه تپوس نہ اوس یہ وہی ان کی پکے ہوئے سمرتا سی سارے سوال پیداش بیکار قسم ہو منگا خوبو کو قالو مانے باج کسانوے منگا یورزی سارو باج کسانوے نا ٹکڑا دروازے دام دا آو دا تنویر دا قائدین دا پارے بازی یورز پورا شوانا بازی نا لا روزنا نا پورا شے نو دا دی رشتاو آیا حقیقت ہوئی نا حقیقت نو ہی خو خبر نہیں قرآن درست پقبل تصفیہ کی کہ اللہ فرمائی صدقہ کو 300 کالا مایو دکڑی دی 300 کالا تدی اور روز یا باز روز وہ پا غیب نہیں خبر کرنا غیب دان نہیں ادی ہوئی نا بابا پا غیب کوئی گیا اد زاننا نے خبر آخر دی ہوئی رمستا سو خالم نے پائے جسم اثار کیے رم تپتہ نشترین دنیکانو کاردانے چخدے تا خبر اس پاریم اس بس چل کو وہ سوگی شول کہ خدا نہ ہوگی کہیں نہ ہوگی کی چرا بیدار سے لکھوگی تو ہوگی کی نہ کو خدا کو نہیں آپ معبود نہیں کیا محتاج بندئی وہ لے گئے تاسو یو تنگ تاسو تو پیسو تاؤ کرے چداری
خاریه ته اولې گئے وګشیو نو وسو ټول خنوشت له ځکه تنظیم نظم و نسق دار چې یو تن مکار کوي یو تن لے گئے اور کم دیا لے کہ سب آنے لے گئے پیسے الگ جیب تلاش کے سر چاندہ راجا ہو گئے جماعت کی تنظیم میں چاندہ بہ نہیں پھلے پیسے راجا مکڑی دا مناسب توکل نہ نیشا پوری ہوئی دا دلیل پیمانے سے خدا اولیاء زان سر خپل خرچہ گرځي توکل مناسب نہ خار کم جنے نیزے خارو چمک کے تیر شو چاہتے رقیم میں بعض لکھتے ترسوس ہوئے نون کے فرق فاغتری کو رہا خار تخزے کفلی انظر یواز کا تعامن دنے کا محال دار ہے وہ گیری فارق پمگے مقدار موقع ہو پڑے سوچ سے کئی چکمیوں پری کے حلال خوراک والا رہے اگر قصابی لگائے چرکم قصابی زبہ دخدے پنم بانے کھڑیم ولے نیشا پوری ہوئی پا من کے مجوسیانم پائی کے عیسانم عیسان با دخدے پنم بانے علالہ کولا مجوسیانم دغیر پنم بانے کولا اگر کم عیسان کیوں کنا معاہدینو لیکن پٹ پٹ معاہدین معاہدوں جو فرق ہوتا ہے دا قسم مجاہد غلط دی اس کا اجرت کرے ذالکا پٹ معاہد چرے کنا قصابی اغلب لڑ شنانا وخر اوڑے خان از کا دم ہے تو حلال خوراک بولی دی خان سترہ سترہ نہ بولی غریبان راجوڑی تاستا رزق داغنا والے قدر تاسو نرمی نے کئی پاک لاکھوں کے خبر آلے کال تا نرم کاؤ بد دارے چندے دے خبری پتا سمانی چا لرام دا خبری دی وہ لے کے ددی آغا سرا خیال لے چدا آغا روز دا یا دروز شیری آغا خالیہ دا آغا خلق دی غیبدان خودی نہیں دنیا دا حالہ خود نہیں خبر داولی نرمی کوئیں داولی سوک پزان بانے نا خبری زکای نومی یظہرو علیکم غصے اس لیو جاؤ خولا دی ولے اجرت کرو دا مشرکان کا خبر شی پتا سبانی نو سنسار مم کی پگٹوں یا وہ واپس ہو گئی دین نہ شرک دانو کم لن تبلے ہوئی زن نبادام بچ بن سے داؤ کی چری دخلے دا زامنام کبیا شرک دلاڑے نو تباہ سے گورے دلیل خیال لے صدا خلق دی عام شرکان وَكَذَلِكَ أَثَرْنَا عَلَيْهِمْ قرآن اختصار کی سڑے خودی لے گلا اگر گڑے پیسے راغت سے چرتا آغا وی دا دکیانو سے زمانے پیسے راغت سے دینا معلوم شو دی سر دا دکیانو سے زمانے سیکھا 300 کال شیرین خلافات راغلی پیسہ بدل شیلا دا پیسے رائیس تی دکاندار لے اور کریمالا غوا خرا کمالا پکڑے اگر اس سمے پیسے رکھ رہا سب کوٹا پیسے رکھ دا خود لگی نہ دلتا ولے نہ لگی خو اخیر دا خلے نہ مجبوران موتلی دا خود پلز منگا دے جانا وڑی دی کرن دا سنگا نہ لے سنگا پلز ہم وڑی نو کیسا ہے وش وخا نو پائے خلق خبر کو بادشاہ تا مسئلہ اور رسیدہ اگر دور سے بیا خالص یہ عیسائی بادشاہ دیا مشرکان دی خود صرف عیسیٰ علیہ السلام خدا سر ولد گرد ہو رہے دا سے مشرکان اب یہودیوں تا مشرکان نو خود دق زمانہ کی دا خبرہ موچے بعض خلقو قیامت نہ مانا اللہ یو کذالک اثرنا علیہم دغرنگی منگا خبر کر پری بانے خلقم تے خبر کر وَلِلْيَعْلَمُ أَنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ اللہ بھی ماں پہ خلق خبر کر لیں ادی بوئی جی پلان کے بابا مالا خوب کرا دیں اما تے چیز کرے تو پلان کی مرض جی موارم اور پلان کی جائے کہ پروتے ماں شاب زما خبر جوڑ کا درو ہوئے کم وقت ہے
تعالی خوب کرا شیطان در راغلی نو بابا خوب کرا دے شہید خوب کرا دے اللہ چ خبر یا سرنا علیہم ما تے خبر کرل والے سڑے انیو بادشاہ رائے اس کو تاسو کم دے ہم پلان کی دے کیوں رائے وصل خبرولو کی اولیاء ہوئی چ خلق پنگا بانی خبر نشی او خدای ہوئی زبے دربانے خبروم ولی زما دے کے حکمت دے دے پانے چ خلق دا پتہ لگی چ اللہ وعدہ درشتی نے مہاجرین اللہ سنگا حفاظت ور گئی بدام مسئلہ تمالم سی چ قیامت کے شک نشترے قیامت کے اندر خلق شک پاگا اس جو تنازعنا بینہم امرہم کلچ جگر کولا خلق کو قرآن کی ذکار خپل دا خبر نے مراد صدا خبر دا قیامت یومان ازار بعض خلق کو قیامت سترے بعض بھی نشترے بعض سرے خو صرف دروح دینا بعض دروح اور جسد وارو دے چاہے خدای بدا سنگا کہیں دائی جگڑے پری فیصلہ لگا فقالو گئے جدا مقام دویم دادے جو تنازعون بینما امرہم امر اصحاب الکافی بعد وفاتہم بس خبر ختم سوا دیو پا غار کے سو وقت تپوری لیکن بیا امرشول نا کری والو اختلاف شوروں کو دری پبارکے بینم پپورنے کے امرہم دری پبارکے دیپ کے مختلف شوخا جس سے چلو کو دری سروس فقالوا بنوا علیہم بنیانا فقالوا مانے باز کسان ہوئے جوڑ کے دینا چاپے رایو دیوال صرف یو چار دیوالی تی چاپے رکھیں رب دری بری بانے خالم نے اللہ تو پتہ دا خیاد متنازعین و قول لے خدا دا پتہ رچی دا سنگ سڑیو خبر ساسی و چار دیوالی جوڑا کہیں یا اللہ عز بری بانے خالم چلا دی چار دیوالی سلا جوڑولا قال الذين غلبوا على امرهم اوے لاغ کسانو جائز زور اور پکار خپل ای زور اور مانا حکومت سے چاو زور وہی کر اگی وی لنا تخزن علیہم مسجدا من بجور کو دری د قبرونو پخوا کی جمعات قبروں نے کنا ہو سکتا مڑی دری پخوا کے من جمعات جوڑو لنتخذن علیہم مسجدا دا خلقو کدا ناکارو اللہ یہ صفت نہ کرے اللہ ویلی غلب و امرم صرف زورور نزکے دارے حکومت ہوگا دا خلق نہیں دینا بعض خلقو دلیل پیش کرے بیزائی حوائشو کی شہاب خپاجی اور دوئی خپاجی رہا ادھر کرتا ہوں سان لاشے کون تاؤ سے مسئلوں کی سکار اگر پدی آیت دلیل نہیں والے رہے چپ قبرون دا نیکانوان یا بازی کول جماعتوں نہ جوڑا پائے کہ منزو نہ کول دا جائز کار دیں اور شیخ عبدالحق ہوئی لمعات کی ویلی دی آیات نیدہ معلوم ہے شوتا ولی دے کی داری قصہ کی داری ان الملک جعل علی بار الکافی مسجدن جعل له فی کل سنت عیدا عظیما بادشاہ چرے پغار بانی جماعت جوڑ کر پخلکی اور کال کے والا اور مقرر کروں دا روح المانی لکھی دو سوچ پک دیش کی دائی دلیل نہیں والے الگ شہاب دینا آسمان دی وہ قولا باطل ناطل فاسد کاسد دا رد کرے دا قول باطل لے آتل لے فاسد دے کوٹرے دا خود حدیث نہ خلاف دے لا نظائرات القبور والمتخذین علی المساجد والسرج حدیث رالی لعن اللہ یہود والنصارى لعنت دا اللہ پر یہود و نصارى اتخذوا قبور انبیاء مصالحین مساجد اید انبیاء آغید نیکان و بزرگان و دا قبرون و پخوا کی جماعتوں نے جوڑی آغید شرجان ویلی مسند عبدالرزاق کی من شرار امتی من یتخذ القبور مساجدا زما پا امت کیا و شریان دی چی قبر نہ مسجد جوڑی بیا دردل وی کمال کرے دا صدر و فقاو نے صدر والا مذاہبوں نے حوالے ذکر کری چی سوک دا جماعت قبر پا خواہ کی جماعت دا قبر دا وجہ نے جوڑی یا پا قبر بانے مسجد جوڑی سجدگاہ جوڑی
یا قبر کیوں نہ کئی یا بازی پہ کئی دائے پحریم کے وہی دا سری عین المحابت للہ و رسولی دا عین مقابلہ دا خدای دا رسول و ابداع الدین لم یعظم باللہ دا دین جوڑول دی جو خدای دا اجازت نہ کریں او یتجب المبادرۃ لحدم او حدم القبائلۃ علی القبور اذ یذر من مسجد الزرار د دې نړول پکار دی او گنبتونه چې په قبرونه جوړ کړي ولدار مسجد زرار نه زیات ضرری بادشاہ له پکار دی چې نړۍ په نشه نړول اخر کې بیاوی دوسوا نه دیرش کې وبال جمله لا ينبغي لمن ودنا روشنا زبیل خلاف مان تقدم الاخبار یو سړی کې چې لگا کړي کنه اگر نری جائز چاغر احادیث و سیو خلاف دلیل پر بانی نیسی ولی فن ذالک فی الغوایت غایا وفی قلت النہا نہایا دا خود دیر وی سرکشی شہاب ایسی شغلی سی استلیے دا دیر وی قام کری او لقد رأیتم من یبیح ما یفضل الجالا مالی دلی دا سے کسان چاہی دا کارنا مباح گنی کہ قبرون دنے کانو بانی آبادی کول خیر دے چناو لگول خیر دے خندرون لگول پہ خیر دے توافونا کول وی دا خیر دے دا مباح دی اور پتی آیت بانی دلیل نہیں سی دا دلوے ابداع دین لم یعز اللہ کل ذالک محادثۃ اللہ و رسول دا دا خدای رسول خلاف دے دا دا شرک دروازے کلاو اللہ دا صفت نہ کرے دا چونکہ عیسانو کار داو چاہی والا بزرگانو پخوا کے جماعتوں نے جوڑول خبر مکی جوڑ سی رسو اور سر جماعت جوڑی کنا دا مسجد زراری سیقولون ثلاثون رابعهم کلبهم دا اس نور بات سنا حاصل در دائے ضروری مسئلے دا تمام پدے واقعہ کے وہ کھولے کہ دینا دا پتہ لگے رہے چاہو آپ غیب نہیں پویا دینا پتہ لگے رہے چاہو قیامت حق دے بس دا ضروری مسئلے کا اس خلق پر غیر ضروری کو نخلی خلق ہوئی دا سو تنو ادا دمر تنو دا دمرو لکہ کپا غیر ضروری چیزوں کے بات کہہ ہوئی اصلی شیعت نے لری کی دی زرد وہی بدا موجودہ خلق یقولون کی ضمیر خلق ہو دا نبی صلی اللہ علیہ وسلم زمانہ کے موجود اغیر راتری تنہی سلو رمس پیریں چاہے رات پینزری وشپگمس پیریں رجمن بالغیب وشتل کئی پتوک باندیں پتوک خبری کئی دیتا رجمن بالغیب بے دلیلہ وَيَقُولُ نَاسُ کوئی چراوتا ندی اور تمس پیریں تو آیا رب زمان پوئرے پشمار دلیم ندی پوئرائی پشمار اللہ قلیل مگر لکتان دیدنا عام مفسرین ہوئی چدا یقولون سواتوں نے درجمن بالغیر نرست ہوئے اما علم اللہ قلیل کما عبداللہ ابن عباس ہوئی انا من القلیل اگر ایلی زپا قلیل کیما اور ما تو ثابت چدا وتا ندی اور تمس پیرے دا صحیح قول معلوم ہے راجح قول پس جگہ مکو پاس مکو دری پبارکی الا میرا ظاہر مگر ظاہری بحث اور تپوس مکو دری بارکی دری خلقوں کی احدن دی چانان اللہ خپل نبی تقی دادا صادقاب و خبر بس دغر دا کم میں چرتا ہوئی میرا ظاہرن سی تقرا لین ظاہر القرآن تھا جگڑے مکوا ظاہر قرآن و تبیان ہوا کہ بس داخی سرا ولا تستفت فیہم منہم احدا ددی پبارکی درے مشرکان نے کسے مت پوسا دیو جن پرے باپ کے اسرائیلی قصے مشرکان جوڑے کڑی قصے مو آئے ہوئے ولا تقولن لشیء انی فاعل ذلک غدا دیت جملہ معترض ہوئی راضی پاس کی راستے اچھوں کے دے بات کے مقصد شریکو ہاں مونگل مقصد دری قصے تو مقصد دا چاہ صادقاف وعددار نہیں مقصد دا چاہ صادقاف غیب وانی نہیں پویا تائید کے پیشکی چاہو آخری پیغمبروں پا غیب نہ پویا اغتم پتر ولا تقولن لشیء انی فاعل ذلک غدا او قالوا ربكم عالم بما لبستم طول پر جمع ویلی یا یو ڈالا نہ ریا موعد او کار کو بارکے چیز کون کے دل رسبان
الا ان شاء الله مگر علای جو خدای واړي الا ان شاء الله سمان مال الا ان تذكر ان شاء الله مگر دا چې تو سر ذکر کې دا خبره چې خدای واړي د خدای مشیت پر ذکر کوي کله چې خبرې دراتون کی وخت نو ان شاء الله داسې وکوم الله خپل نبی ته ادب کوي په دې وجه کوي چې په غیب نه پویا ولې خلکو ته علم تقیسو کرا سابقا جواب راکا وته سبا راشه سبا وحران لا تل سر وحی بند یا سوال اللہ رولے گلے گورا خبر ہے چکے نے انشاءاللہ آیا تو غیب کو تو نہیں ہویا تو سوال بن سکتے وَاذْكُرْ رَبَّكَ إِذَا نَسِيتَ دی جملہ کی توجیحات کو رہے وَاذْكُرْ رَبَّكَ إِذَا نَسِيتَ یوماندا وَاذْكُرْ مشیت ربک یاد کا مشیت در رب تا پہ انشاءاللہ کلے چی یرشوی ستانوں بیار آیات چیم جو خدا مشہور مان انشاءاللہ کدن یری چرتا اور آیات سے نظر ہوا بس وظیفہ باداشی حکم پائے بدلی گی نا یومان دا دویمدار اذکر ربک یاد اور رب پل پر تسبیح سرا پر استغفار فرائے زان نسیتا کلچی ارشی استانے انشاءاللہ تانا شرط ارشی پر خبر کی رسولت یاد شچو ما انشاءاللہ ندی ویلی سبحان اللہ وآیا استغفر اللہ وآیا تنبیح دا پارا درم خبر دا وذکر ربک وذکر عقاب ربک اذا ترکت بعض ما امرک اللہ یا دوا خدای عذاب اذا نسیتا کلچ در نپادشی باز حکم دا خدای پر ایک دے باز حکم دا اللہ نو دا خدای عذاب رایت کرے سنا عذاب در کی برے سلورم توجید کدارا وذکر ربک دعا غارا در ربنا اذا نسیتا کلچستان سشیری یا خدای ماتے رایات کے دنا سیری کنا وہ خدا مانس تو خبر یہ رہا خیال کی مسیش تو تیرا ترایات کرنا دا سلور توجیات پر یہ جملہ کے جارے بلے جملہ کیوں کراؤ قل سعی یهدینی ربی لاقرب من هذا رشدا وقل سعی یهدینی ربی لاقرب من هذا رشدا دیکھیے قول دارے یهدینی معنی یوفقنی لاقرب لشیء اقرب واظہر هذا اشاروں کا خبر دا سابقہ ہوں رشدن من ارشاد الناس دخل کو ہدایت مانا بڑا سے کہ امید دے ایادیانی ربی چ توفیق برا کی ما طرف زما د پارا دے اس چیز چ ډیر نږدې وی ډیر ښکار وی د خبر دا سابقہ ہوں نہ په اعتبار د ہدایت تخل کو مانا کدا سابقہ ہوں کسا میں تو نہ کرن خدا بل کرا توفیق توفیق برا کی رب زما د پار یو چیز اقرب من هذا چ ډیر ښکار وی د خبر دا سابقہ ہونا رشدن په ہدایت دخل کو گیم و مانا دارا کہ ان یهدینی معنی یعرفنی ربی سرے جواب مسائلکم کا بیاقرب من هذا معنی قبل الوقت الذي حددته لكم رشد کنایت جواب نہ وتوایا سائیں یهدینی ربی امید سرے شوبخی ما طرف زما جواب رشدن اگے سرو لگا او بخی ما طرف زما رشدن جواب تاثر سوالونو لاقرب هذا من هذا مخید دے وخنا چکم ما تاسل مقرر کریم کیدی شی چلائے مکے اللہ مال جواب رولی وہ تو خدا اختیار دے درے ممانے دارا اغوث کو رب کا سرا دعا غارا در ربنا کل چستانا سشیری یا خدا ما ترایا دیکھے
او کرایات دے تنکو قل عسى ان يهديني ربي یو شی د نیری اور آیات نشو مضبوط کارو نکو بیا وسوئے ځان له تسلی ورکا امید دارے چوب قیمتا رب زمان ہدایت بو کی خود نہ بو کی لیاقرب من هذا اقرب ددم یرشی سیزنا رشدن ته اعتبار د فائدین ذکر دغه یرشی را تر آیات نہ کن بل سے برا تقدیر آیات کی داغه نہ بے فائدہ دی رہی زیاد نہیں سے دائنہ پر فائدہ کیا سلورم قول دے کرالے چدا سے ذکر تعبدی رے او قد نسیان دے انشاءاللہ کے داو تو خبر نہ ذکر تعبدی مانے مکو مطلع مانے کا واضح امید داریں یہدینی ربی چوب قیمات رب زمان لیاقرب من هذا رشدا دیر کارد خبر دا صادقہ ہونا پید باب دا ہدایت ددے نخخو واقع بما تقدے خیخا دا ہدایت دخل کو دا پارا وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ وَازْدَادُوا تِسْعًا اب تیلو دیویلو یورس تیرکڑا بلی منگا بازی صدروازی تیرکڑا خدا خبر دے دا خبر دے من جانب اللہ ذکر مکن جدا رہو بازویلو دا لبسو عطف دے دا مکہ یقولون دلان دے رہے یقولون لبسو نانا دائی دلان دے مکہ بلکہ داد اللہ طرفنا اخبار دے ذکر مستقل ذکر کرے اسارو دا خلق پغار خپل کے 300 سے شیرے سنین کنا کلو نری سنین تمیز نہ تمیز پر جمع سرد نہ راضی مجرور پتا چال کے چی کلو نری دا گورے وزدادو تسن و زیادی شو پائے بانے نہ کالنو 300 یو نہ تیرا پاس زیاد دا سے ولی نوی چی لبسو فی کافیم 300 رسیبیلو کن 300 دا وزداد وزر جدا ولی ہوئے مفسرین دے کر نقطہ دارا کہ دو حساب چلے دل ایسان و انگریزانو چی حسابو نکول نائی دنور حساب گئی کن دائی پکال کے 315 پہ تروز دی داغے نا دا سابقہ کو مودہ صرف 300 کالا جوڑی گی اور پا عربوں کے دس پگمے حساب ہو عربوں تو اتتاو سے دس پگمے حساب کوئیں ننہ پہ رپا سے جوڑی گی وہ لدا تجربہ شیدہ چکل اسفل کالا دنور دا حساب تیر شکا دس پگمے پائے پر سے 3 زیادتی راشی چھ 300 کالا چلو نہ پر زیادتی را لنکا نہ دا پاس 300 شکا تو آئے اللہ تعالیٰ خالم دے پاغمانی شدید سے سمرئی سارشیوں دا قول دا مکہ لبسو پر رد کے ننے لکہ مکہ قرب عالم بیدتیم دا سباتن پر رد کے نو دا تائید صرف منگویلو اس پرے بانے سلور تفریات چدے واقعین اس معلوم کل یو تدام سلام معلوم سے شخاص اللہ علیہ غیب دا اسمانون دزم کے رہم خلیدن کے رہے اللہ خاوردن کے رہم بے اسفاوی نہیں کہنا عجیب ہے نشتارے خلق لدى اللہ نے سوا من ولین سوک مددگار ولا یشرکو دے ترد شرک تائی ہوئی برق نور کہ اللہ تعالیٰ پخپل خدایے کے احد نیچا لرام دا رد پانچا چا صحاب کافی بزرگان دخدے شرکان کرو پای رد کی چا اللہ پخپل اختیار کی چال برق نور کی دا خلق کوئی پلان کے دا برق خاون نے وہ ایسا دا برق خاون نے اس دا پردے برق خوری تاجی کما ڈوڑا ہے اوپر انداز تا برق ہوگا برق خاون نا دا برق نے مراد دی دا مانا چی پا خدای کے برق اللہ عزا پا خپلا خدای کی چال برق نور کو احد نہیں ویلی بوتانی نہیں ویلی دی صورت کے پا حد بانے بات سے پس ویلو قولو باندے بلد تفریدہ وطلو بیانوا حقا چتا تواہ شید دا کتاب ربستانا دا خدای کتاب بیانوا لکا سنگ چے سابقاف ہو دا خدای دین بیان کرے ننتم بیانوا کر تفرید پائے
لا مبدل لکلماتی نشتا ہے سوک بدلوں کے دخدے دے کلماتو کلمات پٹول قرآنم دے خدا کلمیم دی کلمو تو گورا لہو غیب السماوات والارض یو کلمہ اب پھر بھی واسمین دویم کلمہ مالم من دونی میں ولی دریم کلمہ لا شروف دے حکم احدن سلورم کلمہ وقت ما وحی الیک امر پینزم کلمہ دا پینز خبر سوک بدلو لنشی بدلے نکی گورے دے بانے روان یا پنچ پیرے بخوالے کنش دے پینزو خبرو کی روان چلے نبم میں دا اللہ نے سوا بد زید پنائے کم خواب سے بد درگاہ ہو نشت رہے گی درم تفریح وصبر نفسک گردار توحید مسئلہ چلے گا دیکھ ڈیر تکالیف دی دیکھ ڈیر مصیبتوں نے دیکھ مرگری اکثر غریبان دی خورو بانے ملاستی ناستی خیر دے کنا تم سر صبر کرو دنیا اصحاب کافوں مالدار لکانو پلی کورسائے پرے خورے کورو نے اپنے خود رال پخورو کے کیناستو سملاستو تم زان لصبر ورکا وصبر نفسک تین کزان خبل دائے کسانوں پر من جماعت کے مرگر پہ آکیں چاہی بلیغ پر لب درا سباو بیگا من ہر وقت خدا اطاعت کئی ہر وقت اللہ بندگی کئی دعا عبادت مراد دا سباو بیگا مراد ہر وقت معاہدین و جماعت دے دا معاہدین و دا جماعت سرزان ٹنگ کا بل جماعت دا مزا دا سے معاہدین دی شیوریدون وجہ غاری دا خدا رضام دی سر ٹنگ شرحا ولا تابعنا کانم ندی اولی استاس کرگی دا دینا پدی مطلب بانے چھ غرقے طلب کے تخائص دا جند دنیا ددی مردر و نبستر کے بلخوان نارے پسمت دا بانے پدی نیت بانے چھ بل طرف تا دنیا را بل جماعت سر دنیای پیسی اچھنے چھ سر توحید جماعت پرے گئے دا پیسو را پارے پرے نگرے ترید و زینت اللہ آتی دنیا بل دارے والا تو تے منا فلنا قلب ان ذکرنا مذا پاچا پسی چی غافل کر غرزول من دا غزل ان ذکرنا دقبل مسئلے دا توحیدنا روان لیا بقبل خواہش پسی دے کار داغا دحق نا تجاوز دان سڑی پسی بند دے کم سڑے چی دا خدای دا ذکر نا غافل دا خدای کتاب نا غافل توحید اس لگے نشتا خواہش پسی روان دے شرک بدت کئی امر کے پکار کے دا حدود دا شریعت نے تجاوزی دا سے سڑی خبر ممن ہے دا جماعت تب ان دے سلام تو تفریح صدا وقل الحق من ربکم وایا چ حق آگے تو ہی چ درب دا طرف نہیں مبتدا خبر حق خبر سے تو چ خدا را لی گئی بس ان کو حق ہے تو آئی دا چاق والے چ مان نوڑی دا چاق وہی نو کفر دے گئی وہ خوخ پرے مانا نہ جائز کار دے بلکہ فل یکفر انا تدنا اور پسی کفر کو کہے وہ یقیناً تیار کرے منگ ظالمان لرو راگے رئی بدی لر سرادق و دائے دیوالونا سرادق سے دی جدران ترمیزی کی راضی دیوالو نے دی جہنم سلور ہر یو دیوال سلویخ کالا مزل لری پپلن والی تیرا بتی چرتا ہو دی وہ تیشی دینا وَيَسْتَغِيثُ کدی فریاد رسی غاڑی فریاد غاڑی بوبو مدد دے کے دیشی پتا سے وہ کل محلے مفسرین لکھی مانے یور کل نحاس المزارے پشان سے تانبی ویلی کڑیشی گرمی ذکاو سر یشویل جو ہوئی مخونہ بول اور وطی دوین نے کل محلے پشان تر الدہن المذاب پشانت دخیری د تیلو لوے چاٹائی لوے سیمی چاگا گرم کے لاندے خیر پادشی دغ سے وہ بھئی خا اور گرمی یشوی لجوب مخبر ورطی کل محلا صدید تموئی اگر زوی چیکن اور نونا دائے پشانت گندہ مخونہ برورطی حدیث کے راجی و تسقط فرط وجیفیم دا مخدا سرمن بپا لوح کے اور پریوزی بد دی داس کل اور بد دے دا زیداران
بشارت تو گو رہا ہے یقینا کسان چی مانا وڑا ملک کر دینے گور دری جواب مقدر دے ہو ماستر عمل دی خیستہ عمل والے دی اور یقیناً منگ نہ بربادو اجر دا خیستہ عمل والو عمل خود دی خولے دے اول کیلو لیب لیو کمائے کماستان عمل دا کسان دی جنت ندی دامیش والی بئی گیلان دے دی دا بنگلو نہ نیرونا اچوری کی بردی تپائے کے بنگلی دا سو زروں دا پو جنت کے ناریناؤں دا پارے جوڑ کرل دا سرو زروں اسائر بھئی او اندی با جانیم شنیشنی من سندسیں و استبرقن دا باریک ریخمونا و دا قطو ریخمونا سندسوی نری ریخم دا پر طرف نہ نرے بھئی وہ بتائیں من استبرق لان دے استر بیدا قطو ریخمونی دا ناریناؤں لا پا دنیا کے منع آخرت کی جنت کی جائز اشارہ شدی تدے مہاجرنا دے سابقافنا سر پاتشول دین دریخم جانے پاتشونا خیر دے پاتریشی جنت کے بے خدای اور گئی تکیا والی دی پائے کہ اللہ ارائک پالنگونو باندیم پالنگو نہیں دنائے پالنگ چاہتا ارائے کوئی اریکا خب بدلنا اور دیر خزید و آرام دے وَالْوَيْلُ مَسَلَ الرَّجُلَيْن دیکھ مویلو دا تزہید دا دنیا پر درے طریقے پیش گئی اول ہوئی چی چار دمینی دا دنیا پا وجبانی شرک کردے دا توحید خبر تے غوگ نلی اخے موحد بانی لوئی کردے دا بانی خدای پا دنیا کے عذاب راوستے دا خو یاد مخ کے سکتان تیرشو دا شام پزمکہ کی شہر رملہ کی یو موحد سڑے و غریب ایو مالدار سرمایہ دار و مشرک ددی واقعہ ذکر کی بیان کدی تم مثال پیش کسنگ دوسڑی گرزولے موار کرو منگایو ددیلا جنتین باغونا دا انگورو راگیر کرو منگ دا باغونا پا کجورو باندے پیدا کرو منگ پمینس کے فصلو نیم تیر مزیدار داو چی گیر چا پیر تینا دا دنگے دنگے کجوری اگلارے پکی مینس کے فصلمو ادا انگورو باغاتمو دوار باغونو باور کولی اخپلے میویم ولم تظلم منو شاید نبے کمول آئین سشیم ظلم کمول روان کرو دائے پمینس یو نیر او بے مخپلی چلی دیم وہ دی سری دا پارا سمر انورم قسم قسم مالونا سمر مانسو قسم قسم مالونا نورم خماددار کرو فقال لصاحبی صاحب دانا نے چاہا مشرک سر مر گرو صاحب خیرخواہ ہوئی موحد دا خیرخواہ ہوگا وہ دا مر گئی تا چیز دا خیر بے لٹاؤں وہ خائرو دا غصر خبر برغولے طاقت اغوطر توحید مسئلہ کرنا دول جواب ورکاؤں چیز زیادہ انسان پہ اعتبار دا مال عزت من پہ اعتبار دا ڈالیں مال میم دیر دے اور ڈالے میم دیر دا عزت من داخل شدے او ذلی او باغ تا پتا چال کی چو ظالم پتان بانے پر شرک سلام وہ خو مشرک کا اگر چی مشرک رو رون دہویت تم لڑچی قالا ما سنن تبی دازی آبادا گمان نکوم چی حلاک بشیدہ باغو نچریم مرو بنیم پلی فسر سبل کار دیں اب گمان نکوم پا قیامت بانی قائم میدن کے لال خوی دا خبر نمانم وَلَيَرُدِّتِ الْعَرَبِي کزارو پیش کرے شمخپل رب تا پا قیامت کے اوبا مممزو غرا ددنا زید واپس آئیں ولی وی زمان عمل دا سرے مشرکانہ عمل دا سرے دیکھے دا سے برکات دی مال دا سے پیران نہیں ولی لی مال بالتم جنت را گئی وہ ایلوتا صاحب ہوا کا خیر فہم اقول جواب ورکاؤ آیا شرک دیو کو دا غذات سرائی چیتے پیدا کرے والد قورونا بیاد نطفینا بیائے برابر کری سرے قرآب دا اولا مادہ رسلی نطفت انتویم مادہ یو مادہ بعید یو قریب خالق ذات تے گناہ غصر شرک
کفر دل تشرک را اور زما عقیدہ اسرا لیکن واللہ ربی داسل کسو بخاری کوئی لیکن انا داسل کی داسو این لیکن نہ جوڑ کر لیکن زخوائم هو اللہ ربی اللہ زمان رب دے زن شریکم دق پل سرئی چالرام احدا زمان خدا کی ذرا اب تو گورا شرک ہے دائم ورطا ہے ولی دا سے نوان چی داخل سے باقتن ویلے دے ماشاء اللہ سمنا الامر ماشاء اللہ خبر آئے گئی جو خدا اغواری یا ماشاء اللہ فکانا تھا سچ اغواری ناغ کی نشت طاقت مگر صرف دے واللہ دا سی بڑی ویلو کا دا سی رو نوے اب بس ماں تا متوجہ شوی چی بس تا مال نشتا استا ڈل نشتا ندی کن ان ترن انا قلم کمالا وولدا کئی نستا مال را چیز کم انسان پا مال اولاد کے امید کرے چی رب زما برات کی ماتا غرستاز دے جنت نام تارے باغ نمو خدای مالا غرر کی غرر دو دنیا کی نہیں آخرت آخرے کنا غرر دخلے دا معاہد نا دا روغت دخلے نا چراو بلی کی پدی باغ تابانے خسباننی و عذاب من السمائے دبرینا نشیب دا میدان صفام خدای با پدی سا عذاب رو لے گی خسبان سے عذاب نیاب کو سید الزلقن میدان سی خویا زلقایتی سڑکتے بکی خوئی گی بیا یا وشی او بدرے وچی دا نیر بے وچی او بے وچی شین طاقت بن اندر یا غلازت طلب کولوم دا کم زنہ بیاو براو باسی دا چی دا خبر دا خلین او خطا خدا قبول اکڑا اللہ اکڑا وحیتا بسمری را گیر چوئے ٹول مالنا داغ مالدارم عذاب را گیر شو یواز بابونا نا بسمری ٹول مالنا سبائے کو چمرولے مرغوی ورغوی خپل پائے بانے چخر چکڑو پائے باغونو کے اپراتو پچتونو ماننے سبار چرا پاسے دمج پچانتے ورغوی دا چمرولل ہے ارمان ہے باغ تکے جماع پکی پڑھون پیسے خرچ کرے سرم والا غستے وا ادا بہرے ہے ارمان نے لمشرک بربی احدا فتح لگا مشرک ہوگا ارمان دے چھ طرف سمے اسوک نے شریکو لے ور دارمان چھ طرف توبہ نہیں دارمان پا دے نیو پسے پا معلوم پسے ماں پکے دا بچہ نظرانی شکرانے اور بولے ارمان نے چلا میں نوے کرے اللہ نو دلائی سے تم سر دلائی سے دا مدد کرے خدا نو سیوا ان دے او پپلا بدلا وسن کے اولیاء بزرگان او سر امداد ہونا کتا ولی ہنالک الولایت للہ الحق ہنالک من پتا سے وقت کے پتا سے زے کے اختیار صرف یا اللہ رضے چاہا حق الہ رے ولایت سے اختیار یا ہنالک قیامت تا اشارہ قیامت کے میں اختیار صرف دے اللہ رے ولایت تو ولایت عام آل لغت پیدا یا مانا لری قدرت تو اختیار ابو بید ویلی دی ولایت خدای دا پارا مستعملی کے ولایت مخلوق دا پارا مستعملی اللہ نے غرب بدلور کو ان کے اور غرب اقبن پہ اعتبار دا انجام دا کارونو دا کارون عاقبت خدای خور کئی دا نیک کارون وضرب لهم مثل الحیات الدنیا دا دویم طریقہ دا دویم طریقہ دا تزہید دارا کہ دنیا فانی شیر ہے دنیا معمولی شیر ہے ولی تاکو بری بانی دخلے توحید پریگ رہے بیان کری تحال دا جن دا دنیا پشاند و بوچم راورولی برینا گن روخی پائے بانے بوٹی رزمکے گن راختے فتکش نہیں پاس با شیمن شی آغا بیا زرے زرے الزیائی لرسی لائے لگا مدہ پس کو رکھا حشیم ہوئی مات رامات تخا بنی آشم کے آشم سے جو کرنا اول باغ سڑے دے
تاریخ صغیر کے بخاری کی اولا سڑے دے چدر ماتے ڈوڑے رواج رشتلو پاربوں کے ڈوڑے بے ماتو لگن ہاشم اور سزا کرے ہاشم دے اللہ پارسیز بانے خو قدرت درون کے المالو والبنون دنیا مانے چسلا خلق غرور کیسے مالو زامنی کر دور بانے ہونے کی غرور کو سوی بانے کئی ذکر زیر ذکر داو سے لگ دول دے دے جن دنیاوی معمولی دول دے زینت کی مانا مستری دا خلت دا پاری والباقیات الصالحات باقیات سمانا دیکھ دیر اقوال لکی مفسرین غور قول دا قطادر غوی کل عمل ارید به وجه اللہ تبقى ثمرتها والباقیات من عملنا کہ باقی دا داغے جزا ہونے کا ملون دیم غردی پنی ضربتا پید بار دبرنے اور غردی پید بار دا امید نیک اعمال چی دا خدای پارک ہے نہ پاگے بدم خم ملاوی گی اور داغے نہ امید ہم خطا چلی شیم داخت سوک دے خبری کئی دال دخت ناظم سے بو گورا جماعت کو بیا خیمے تلڑو کلا یو خوا خوزی کی کلا بل خوا ویسا کور تلڑ شکانے سیدی متانگے ویوم نسیر الجبال دا تخریف اخروی داولے دنیا والا محبت سرے سبب دا عذاب دنیاوی سبب دا عذاب اخروی دادے مقصد مان پیش کی کلا چروان مکمونگا راغرونا رزمکینا انہیں بتزمکی لرا پارس دتان ڈاگام زمکوی ڈاگوی غر مارو کنداو پکی نہیں راغوان بکمونگا دے خلق لرا نبا فریدو ددی نہیں سوک تول با میدان حشر تراجی خواہ اور پیش بشیدی رفتا تا صفن صفونا صفونا پدا چار کی چی صفونا قطارو نہ ہوئی دار ڈر خلق بجدا صفو نہیں کر اللہ وہ یقیناً والے تاسم تلک معاش پیدا کری ہے والذل مال دسر نشتا پیر فقیر دے در سر ہو نشتا اس بلکہ تاسو گمان دا ہو چھ نبا مقرم تاس دپارا موعدن سا وقت مقررم تاسوی چھ قیامت نشتا رہے ووزیل کتاب کی بخودیشی کتابونا جن سے کتاب دے حساب کم زمانے دار کڑی پر لاس کے عمل نامہ وکی خودیشی انہیں بہتا مجرمان یری کی برداغنا چھپائے کی لکلی جو خود دائے پسی سول زنگ گناہ نہ لکلی اوائی بدی ہے ارمان نے سو جردی کتاب لرام نینے پر خیز سوڑو کے گناہ نلویم اللہ سام مگر راگیر کریم تو پورا جبت کتاب دے چمونگ سے ذرا عمل کرو پگوٹ کے ہم کرام پکیلی کرے ولی اوبا ممیدی آغا چستا عمل کری دی حاضرم ظلم نہ کئی ستارا پئی چابان نے زاننا اور پسی لکل نہ کئی خود دکڑی انزگے لکلی کر وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ دے دنم گئے دوئے میں سوچ سورونا پر یہ کہ دوئے میں شبہ جواب دے واقعات حالت دم دل تکی دا مقصد دفر شبہ لپار شبہ راضی سنگا استنباتی شبہ جوڑا گا کلا خلق کی اگر اعتراض کی چتو ہے تو خدای نازولی نشتریں اتو ہے خدای چالکار سازی نہ دور کریں ولی افلان کی بابالم تو گورا کنا من بدائی شکرانا اور کول یہ بلد میں قضا کرا ایو لستے میں پے میں نہ اور کول نو بیا میخم نو درے دے گورا اور شپیر آگلو پا میں کٹر آو سول شپیر خوب استلیم ہوئی اتار وقتی والا ذکر سرطور زم خان خیال وقتی تو منی نہ کرنا تو بھئی خدای نازولی دا اللہ جواب کی دلتا داستا فی زور دشمن لکم وقتا تارا پلار دشمنوں ابلیس داغا مرگری دن اور جنات تا جبس رہے گور دشمن تا دوست ہوئے
دشمن ته خدای ولی وای دا شیطان راغله پتا باندې کټړولې یو لسمه پیسې نو ورکول نو شیطان سامنے خله چوکا ور کوي چې ته تی تلاش کنا الله تکی ته موحد شه موحد سره ولرا ولا لا حول ولا قوت الا بالله یو یې شي کرنا دا څه نشي کېږي دا کی دا حضرت شیخ رحم الله ابو واقع بیان ولا چې دا څه یو سره راغی زمغه حضرت صاحب لا نیاواری وان بشرانتی و چې دا زما وخره پلان کی بابا پلو سے خورلے راو بس اس میں چیچی ہو ما ځان تاړو پریدینا مومن دی وای اته بابا تو بابا ځان نه منه وګوره وی حضرت قتل نو ماته پختونه ورس شاوه ما یې بس دې کولې شم وی دارم بس لا حول ولا قوت نه وي اوخ مې راونی اور سور سم په اوس پوند الله بیا مې راوس ما دادے کی شیطان نہ ہوتے ہو تارے شرکی عقیدے دا پارا دل موحد سڑے پکار دے توحید پکلے ماں دیدہ بابا خوب کرا گلو اگر تعالی خوب کرا جی تا دل پیش کئی سکے سمدستی اور پسی ہوئے اتتخذون و ذریت و اولیاء دائیں بدینے ہوئے لکھا کلچ ویلی ملائک ہوتا حضرت آدم تا سجدہ تعظیم کہیں دے عزت اور سلام اگی عزت کو ما سوائے ابلیس نہ وہ دے د پیریانو نام زکہ نہ فرمانیو کڑا دا حکم در بنا دا خود بلے ڈری سڑے ہوتا اس کا نہ فرمان دے افتتخذون وذریته اولیاء من دونی آیا اگر ذریتا سودا ابلیس و دد نسل اولیاء خود دوستان زمانہ سوا او دیستا سو دشمنان نیم بد دے دے ظالمان لرپ بدل زما کی زم پری خودم زما تابیداری زما توحید اتم ماتر شریک داد دے سچ کئی دا خدای تا سره کئی دی بس شریکان دی دا خدای ما ندی حاضر کړی دی لرا پیدائش د اسمان د زمکه تا ولا خلقان فسهم پیدائش د جنس د دیتا انفس معنی جنس ما چې پیدا کول ندی را سره نو انے مزنیون کے دے مزلین رازدن مددگار سوک سے خدای دلال نہ خلق گمراہ کی مانے مشرک کیے اللہ تعالی غی نہ مدد نہ لی ہے قسم دیولے چاغی نہ لی نور نہ لی سر مدد ظاہری ٹک دا یوم واحد سڑے دے اگر نہ خدای دین مدد علی بلکہ کلا یوم مشرک ہونے ہی لیکن ایسی گناہگاری فاجری داغنم خدای مدد اخلی ان اللہ لا یؤید هذا الدین بالرجل الفاجر فاجر نہ مراد ہے کہ مشرک نہیں داغنم خدای کله دین مدد وای خود مسلم نہ قالو مدد نہ دی ويوم يقول يا نادوا شركاء الذين زعمتم چون کدا مقام لے شرکا ہوگا کدا گورا پم کٹو ناری امل تکلیف اور ٹکر راکھی پکمر سے اللہ وہی رواس کے تاسو دے شرکاو تچدا تاسو گمان کریں چھ زما شریکان نی آواز کو تک قیامت کی دی بت آواز کی اگی بے جواب اور نکیم ولے نور کی ہے خبر نہیں دوست شریک نہیں مان او بغیر دنگا دری پمینس کے موبے کرنی او کند ہلاکت زید ہلاکت تم موبے ہوئی آخر جہنم آئی وہ جنت تلاش سی دی وہ جہنم کی او بینی مجرمان اور لڑا دی بڑا یقین کئی سیدھی اگے تا ور پری وتن کری نہ بمومی دی دائنا مصرفن زیدا اوڑے دو کم پابندی اس دو اجر جائے پس سلو ولقد صرفنا في هذا القران للناس من كل مثل دایو زجر دے یقینا بیان کرے منگا خلق دا پارا پڑے قرآن کے ہر قسم وعظنا جن ابلیس یو شیر مکہ تیر شروع کنا ابلیس دا جنات نہ دے خو سرکش تا شیطان ہوئی گیا نفس تا عام آئی تا جن میں لکی مکہ مالتے جو آدھا کعب الاخبار قول لے کہ سو کوئی جنت دا ملائک دی اور جن ملائک دی ہوئی ان نبی علیہ الکذب والا خبر قسمہ قسم بیانو دے قرآن کے خلق و فیدے دا پارا دار قسم وعظنونا
اور پائے کے ور پسی واقعات اخرویہ بیانی بیا علم دے سلو سلوے حیات کی آئے کے تمثیلات بیانی علم تر کیف ضرب اللہ مثلا کلمتا طیبا مثالنا